ياۋروپا ئىتتىپاقىنىڭ تاشقى مۇناسىۋەت ۋە بىخەتەرلىك سىياسىتىنىڭ يۇقىرى دەرىجىلىك ۋەكىلى جوزېپ بوررېل بېيجىڭ ھۆكۈمىتىنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق دىرېكتورى مىشېل باچېلېتقا شەرقىي تۈركىستان ۋە تىبەتنى ئەھمىيەتلىك زىيارەت قىلىش ھوقۇقى بېرىشكە چاقىردى. بوررېل بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ جەنۋەدە ئۆتكۈزۈلگەن 46-قېتىملىق يىغىنىدا سۆز قىلىپ مۇنداق دېدى: بىز يەنە بىر قېتىم خىتاينى ئالىي كومىسسار باچېلېتنى ئۆز ئىچىگە ئالغان مۇستەقىل كۆزەتكۈچىلەر ئۈچۈن شەرقىي تۈركىستاننىڭ كەڭ دائىرىلىك زىيارەت قىلىشقا رۇخسەت قىلىشقا چاقىردۇق. خەلقئارا جەمئىيەت ئوتتۇرىغا قويغان ئېغىر ئەندىشىلەرنى مۇستەقىل، تەرەپسىز ۋە ئوچۇق باھالاشقا شارائىت ھازىرلاش مۇھىم. جوزېپ بوررېلنىڭ بۇ چاقىرىقىدىن بىر كۈن بۇرۇن، كانادا پارلامېنتى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى قىلمىشلىرىنى 226 پارلامېنت ئەزاسىنىڭ قوللاپ ئاۋاز بېرىشى بىلەن ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېتىراپ قىلغان ئىدى. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا ناتسىستلارنىڭ يەھۇدىي چوڭ قىرغىنچىلىقىدىن ئامان قالغان شاھىتلار ئەنگلىيە باش مىنىستىرى بورىس جونسوننىڭ ئىرقىي قىرغىنچىلىق قانۇنىدىكى تالاش-تارتىشلاردا ئۇيغۇرلارنى قوللىشىنى تەلەپ قىلغان. سىياسەت گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، يەھۇدىي چوڭ قىرغىنچىلىقىدىن ئامان قالغان رۇت بارنېت، دورىت ئولىۋېر ۋولف ئىسىملىك ئىككى ياشانغان يەھۇدىي ئايال 23-فېۋرال بورىس جونسونغا قارىتا ئوچۇق خەت ئېلان قىلىپ، ئەنگلىيەنىڭ شەرقىي تۈركىستاندىكى مۇسۇلمان ئۇيغۇرلار ئۇچراۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنى ئېتىراپ قىلىش ئۈچۈن يېتەرلىك كۈچ چىقارمىغانلىقىدىن قاتتىق ئەنسىرەيدىغانلىقىنى بىلدۈرگەن. رۇت بارنېت بىلەن دورىت ئولىۋېر ۋولف ئۆزلىرىنىڭ چاقىرىقىنى ۋىدېئو ئارقىلىقمۇ ئېلان قىلغان. ئۇلار چاقىرىقىدا، ئويلاش ئىقتىدارىغا ئىگە ھەرقانداق ئادەمنىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتقان ئۇيغۇرلارنى ۋە دۇنيانىڭ باشقا جايلىرىدىكى خەلقلەرنى ئويلىشى كېرەكلىكى، بورىس جونسوننىڭ ئۇلار بىلەن كۆرۈشۈپ، جىددىي ئۆزگەرتىشكە تېگىشلىك بۇ مەسىلىلەرنى مۇزاكىرە قىلىشىنى تەلەپ قىلغان. ئىراق ئاخبارات ئاگېنتلىقىدا 2-ئاينىڭ 13-كۈنى ئېلان قىلىنغان خەۋەرگە قارىغاندا، نەچچە ئونلىغان ئىسلام ئۆلىمالىرى تەشكىلاتلىرى خىتاينىڭ جازا لاگېرلىرىدا قامالغان مۇسۇلمان ئۇيغۇر ئاياللىرىغا جىددىي ياردەم چاقىرىقى قىلغان. دۇنيانىڭ ئوخشىمىغان دۆلەتلىرىدىن كەلگەن ئون نەچچە مۇسۇلمان دىنىي زات ۋە ئىسلام ئۆلىمالىرىدىن تەركىب تاپقان بۇ تەشكىلاتلار بىر يەرگە جەم بولۇپ، بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، شەرقىي تۈركىستاندىكى مۇسۇلمان ئاياللارنى خالىغانچە قولغا ئېلىش، مەجبۇرىي تۇغماس قىلىۋېتىش، جازا لاگېرلىرىدىكى سىستېمىلىق باسقۇنچىلىقنى ئەيىبلىگەن. باياناتتا غەرب تاراتقۇلىرىنىڭ خىتاينىڭ لاگېرلاردا ئۇيغۇر ئاياللىرىنى قىينىغانلىقىنى ۋە سىستېمىلىق پاراكەندە قىلغانلىقىنى دەلىللىگەنلىكى، بارلىق مۇسۇلمانلارنىڭ، بولۇپمۇ ئىسلام ھەمكارلىق تەشكىلاتىنىڭ جىددىي تەدبىر قوللىنىپ، ئۇيغۇر مۇسۇلمانلىرىنى خىتاينىڭ زىيانكەشلىكىدىن قۇتقۇزۇشى كېرەكلىكى ئوتتۇرىغا قويۇلغان. تۈركىيەدە خىتاي دىپلوماتىك ئورگانلىرىنىڭ ئالدىدا باشلانغان «ئائىلەم قەيەردە» ناملىق نامايىش پۈتۈن دۇنيا مىقياسىدا داۋام قىلماقتا. شەرقىي تۈركىستانلىق قازاق ئائىلىلەر قازاقىستاننىڭ ئالمۇتادىكى خىتاي كونسۇلخانىسى ئالدىدا 2 ھەپتىدىن بۇيان نامايىشىنى داۋاملاشتۇرماقتا. ئۇلار مەزلۇم شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئاۋازىنى ئاڭلاش ئۈچۈن تىرىشماقتا. 2-ئاينىڭ 20-كۈنى ئاۋسترالىيەنىڭ ئادېلايد شەھىرىدە خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان ئىرقىي قىرغىنچىلىققا قارشى نامايىش ئۆتكۈزۈلدى. ئاۋسترالىيەنىڭ بىر قىسىم پارلامېنت ئەزالىرى، ئاۋسترالىيە شەرقىي تۈركىستان جەمئىيىتى ۋە دېموكراتىيەنى تەشەببۇس قىلىش تەشكىلاتى بىرلىكتە ئۇيۇشتۇرغان نامايىشقا قاتناشتى. تۈركىيەدە بىر نەچچە ئايدىن بۇيان داۋاملىشىۋاتقان بۇ پائالىيەتكە ئاۋاز قوشۇش ئۈچۈن، 20-فېۋرال ئامېرىكا ئاكادېمىيىسىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن نيۇ يوركتىكى خىتاي كونسۇلخانىسى ئالدىدا «ئائىلەم نەدە؟» دېگەن شوئارلار بىلەن نامايىش ئۆتكۈزۈلدى. 2-ئاينىڭ 22-كۈنى نورۋېگىيەدە ياشايدىغان ئۇيغۇرلار خىتاينىڭ ئوسلودىكى باش ئەلچىخانىسى ئالدىدا ھەرىكەتكە كېلىپ، ئۇيغۇر قىرغىنچىلىقىغا ئىنكاس قايتۇردى. يېڭى سانلىق مەلۇماتلارغا ئاساسلانغاندا، ئۆتكەن يىلى ياپونىيەدە تۇغۇلۇش نىسبىتى 2019-يىلدىكىگە سېلىشتۇرغاندا 25917 بوۋاق تۆۋەنلەپ، 872683كە چۈشۈپ قالغان بولۇپ، مىنىستىرلىق يېڭى تۇغۇلغان بوۋاقلار نىسبىتىنىڭ تۆۋەنلىشىگە رېكورت دەرىجىدىكى تۆۋەنلەش دەپ باھا بەردى. پۈتۈن ياپونىيە مىقياسىدا قازا قىلغانلار سانى ئالدىنقى يىلغا سېلىشتۇرغاندا 9373 ئادەم ئازىيىپ، 1384544كە قىسقارغان. ئۆتكەن بىر يىل ئىچىدىكى نىكاھ سانى 2019-يىلدىكىگە سېلىشتۇرغاندا 78069 ئازىيىپ، 537583كە چۈشكەن. كيودو ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، 2019-يىلى ياپونىيە مىقياسىدىكى تۇغۇلۇش نىسبىتى تۇنجى قېتىم 900 مىڭدىن تۆۋەن بولغان.